ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئېكران ئالدىدا ئولتۇرغان قەدىرلىك تېلېتاماشىبىن. ئېفىردا قەدەم تېلېكانالى تەقدىم قىلىپ ئولتۇرغان ئالىم بىلەن سۆھبەت ناملىق پروگراممىسى. سىلەر بىلەن بىللە مەن، ئابدۇماناپ مەخمۇتجان. ئېسىڭىزگە سالساق، بىزنىڭ پروگراممىمىزنىڭ مەقسىتى ئىلىم-پەن دۇنياسىدا مىللىتىمىزنىڭلا ئەمەس، شۇنداقلا بىزنىڭ مەملىكىتىمىزنىڭ تەرەققىياتىغا ئۆزلىرىنىڭ زور ئۈلۈشلىرىنى قوشۇپ كېلىۋاتقان بىلىملىك، ئىلىملىك ئالىملىرىمىز ھەم ئۇلارنىڭ ئىجادىيىتى بىلەن سىزنى تونۇشتۇرۇش. بۈگۈن بىزدە پروگراممىمىزدا مېھماندا بولسا ئېكونومىكا پەنلىرىنىڭ دوكتورى، تۇران ئۇنىۋېرسىتېتىنىڭ مەبلەغ بويىچە كافېدرىسىنىڭ پروفېسسورى، ياش تالانتلىق ئالىم 2003 ھەم شۇنداقلا ئالىي ئوقۇتقۇچى ئۇنۋانلىرىنىڭ ئىگىسى ئۆمەر باقىيېۋ لۇتپۇللا ئاكىمىز بۈگۈن بىزدە مېھماندا. لۇتپۇللا ئاكا، ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئېفىرىمىزغا خۇش كەپسىز. رەھمەت. ئەمدى بۈگۈنكى سۆھبىتىمىزنى ئۆزىڭىزنىڭ ھاياتىي ئىجادىيىتىڭىزدىن باشلىساق، قانداق ئائىلىدە سىز دۇنياغا كەلدىڭىز؟ مەن ئۆزۈم ئالمۇتا ئوبلىسى ئۇيغۇر ناھىيەسى تۈگمەن يېزىسىدا دۇنياغا كەلگەن. ئاتا-ئانام، دادام مۇئەللىم، ماتېماتىكىدىن ساۋاق بەرگەن، نۇرغۇن يىللار تۈگمەن يېزىسىدا ئوتتۇرا مەكتەپتە دىرېكتور لاۋازىمىنى ئاتقۇرغان. ئانام بولسا فېلدشېر خىزمەتلىرىنى ئاتقۇرۇپ، ھازىر ئاتا-ئانام پېنسىيەدە. شۇ تۈگمەن مەھەللىسىدە ئۆمۈر سۈرۈۋاتىدۇ. مەن شۇ تۈگمەن ئوتتۇرا مەكتىۋىنىڭ قازاق سىنىپىنى پۈتتۈرگەن. ئالتۇن مېدال بىلەن. شۇ مەكتەپ ۋاقتىمىزنى ئەسكە ئالساق، ئەمدى مەكتەپتە بىزنىڭ ۋاقىتتىكى مۇئەللىملەرنىڭ بىلىم دەرىجىسى، بىلىم دەرىجىسى ھازىرقىغا ئوخشىمايدۇ. ھەر بىر پەننى ئالساقمۇ، شۇ مۇئەللىملەر ئۆزىنىڭ جېنىنى سېلىپ بىزگە ھەممە نەرسىنى ئۆگەتتى. سوۋېت سىستېمىسى، بىلىم بېرىش سىستېمىسى يامان يۇقىرى بولغان. ئۇنى ھەممىسى ئېيتىپ كېلىۋاتىدۇ. شۇ بىر مىسال كەلتۈرۈپ كېتەي. مىسالغا ھازىر НВП دەرسى بارغۇ. Начальная военная подготовка، ھەربىي. شۇ پەننىمۇ بىز شۇنداق ياخشى ئوقۇۋاتتۇق-تە. شەمەردان ئاكا دېگەن بىزدە بىر كىشى ساۋاق بەردى. شۇ پاترىيوتلۇق سېزىملارمۇ شۇ ۋاقىتتىكى ئېسىمگە چۈشۈۋاتىدۇ. ئاغىنەم ئىككىمىز 8-كلاستا تومسكىي танковый училищеغا ھۆججەتلىرىمىزنى ئۆتكەزدۇق. شۇنىڭ بىلەن ئۆتتۇق. ئۇنى ئاتا-ئانىمىز بىلىپ قېلىپ، ئەۋەتمەيمىز دەپ، ئەمدى بىز ھەربىي بولماي قالدۇق. بىراق ئاغىنەم ھەربىي خىزمەتنى ئاتقۇرۇپ، بەرىبىر ئىنستىتۇتنى پۈتەرسىمۇ، ئاشۇ ھەربىي نېمىسىدە، قورغىنىش مىنىستىرلىقىدا ئۇ ئىشلارنى ئاتقۇردى. شۇنداق ۋەقەلەر بولغان. ئەمدى ئوتتۇرا مەكتەپتىن كېيىن سىز؟ ئوتتۇرا مەكتەپتىن كېيىن مەن يېزا ئىگىلىكى ئىنستىتۇتىغا ئوقۇشقا چۈشتۈم. ئالتۇن مېدال بىلەن پۈتتۈرگەندىن كېيىن، ئۇ زامانلاردا، سوۋېت زامانىدا بىرلا ئېگزامېن تاپشۇرسا، ۋنې كونكۇرسا ئۆتۈپ كېتەتتى. شۇنىڭ بىلەن ئەمدى بىرىنچى ئېگزامېن ماتېماتىكىدىن مەن 4 ئېلىپ قالدىم. ئەمدى ئىككىنچى پەن بىيولوگىيە بولدى. بىيولوگىيەنى ئەمدى بىزنى ياخشى ئوقۇتتى، بىراق ئېسىمدە مەن بىردىنلا ماتېماتىكىدىن 5 ئېلىپ چۈشىمەن دېگەن ئوي بولدى-دە. شۇنىڭ بىلەن 4 ئېلىپ قالدىم. مىجەزىم يوق، شۇنىڭ بىلەن ئەمدى، كۆڭۈل كۈيىڭىز يوق. كۆڭۈل كۈيىمىز يوق. بىيولوگىيەنى 3 كۈننىڭ ئىچىدە ئوقۇپ، ئېسىمگە چۈشۈرۈپ ماتېرىياللارنى. ئۇنىڭدىن 4 دېگەن باھانى تاپشۇرۇپ، ئۈچىنچى پەن دىكتانت يازاتتۇق. دىكتانت يازغاندا ماڭا چوڭ ئۈلەش قوشقان، ماڭا ياردەم قىلغان ئۆزۈمنىڭ كىچىك ئاپام، ھەممىمىزگە مەلۇم، قازاقىستان ئەمەس، پۈتكۈل ئۇيغۇرلارغا ئۇ كىشىنى تونۇيدۇ، شائىرە پاتىگۈل مەقساتوۋا. شۇ كىشى مېنى تەييارلىدى دىكتانت يېزىشقا. چوڭ ئۈلەش قوشتى. شۇنىڭ بىلەن مەن ئۆتۈپ، كونكۇرس قاتنىشىپ، كونكۇرستا ئۇ ۋاقىتلاردا مەن تاپشۇرغان سپېتسىيالنوستقا 75لا ئادەم ئالاتتى. ЕНТ دېگەن يوق. شۇ تىزىمگە ئېلىندۇق. بوغالتىرلىق ھېساب، يەنى ئاۋدىت دېگەن سپېتسىيالنوستقا چۈشتۇق. شۇ ئوقۇش ئورنىنى 89-يىلى چۈشۈپ، 94-يىلى پۈتتۈردۈم. ئەمدى لۇتپۇللا ئاكا، مۇشۇ ئىقتىسادچى بولۇش سىزنىڭ بالىچىقىڭىزدىن ئارمانلىغان ئارمانلىرىڭىزنىڭ بىرى بولدىمۇ؟ ياكى بولمىسا ئاتا-ئانىڭىزنىڭ تەسىرىدىن مۇشۇ ئوقۇشقا چۈشتىڭىزمۇ؟ ئەمدى كەسىپ تاللاش ئوڭاي ئوقەت ئەمەس. ئەمدى يېڭى ئېيتىپ كەتتىم، ھەممە ساۋاقنى بىزگە ياخشى مۇئەللىملەر ساۋاق بەرگەن، ھەممە پەننى ياخشى كۆرۈپ ئوقۇتتۇق. ھازىر ئەمدى ЕНТ دەپ تاللانغانلا بىر ئىككى پەننىلا ياخشى ئوقۇيدۇ ئوقۇغۇچىلار. قالغىنىنى ئانچە ياخشى ئوقۇمايدۇ بايقىشىمىزچە. شۇنىڭ ئۈچۈن بىز كوسموناۋتمۇ بولغۇمىز كەلدى، ئەمدى ئېيتىپ كەتتىم، ھەربىيمۇ بولغۇمىز كەلدى. بىراق ئىقتىسادچى بولۇشمۇ ئويدا بولدى. ئەمدى ئۇ زامانلاردا تۈگمەن يېزىسىدا كىروف كولخوزى بولاتتى. يەنى كولخوز، سوۋخوزلار بولغانغۇ. كىروف كولخوزىدا ئىشلىسەم دېگەن ئارمان بولدى. سەۋەبى بىز مەكتەپتە ئاكتىۋىست بولدۇق. كومسورگ، يىغىنلارغا قاتنىشاتتۇق، چوڭلار ئۆتكۈزگەن يىغىنلارغا. ئارمانلاتتۇق، ترىبۇنلاردا ئولتۇرساق، يىغىنلارنى ئۆتكۈزسەك، ئەمدى ئويىمىز ئاشۇ پاترىيوتلۇق سېزىم بىلەن ئاشۇ پارتىيە بويىچە كاريېرا قىلىش. ئەمدى چوڭ شۇنداق دەۋر بولدىغۇ ئۆزى، زامان. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئاتا-ئانام تەسىر قىلدى دېسەم بولدى، ئېلىپ كەلدى شۇ يېزا ئىگىلىكى ئىنستىتۇتىغا. شۇنىڭ بىلەن تاپشۇردۇق. بۇ ئىنستىتۇتقا چۈشكىنىمنى مەن ئۆكۈنمەيدىغانسىز؟ ئۆكۈنمەيمەن. سەۋەبى بۇ ئىنستىتۇتتا كۆپلىگەن ئۇستازلاردىن بىلىم ئالدىم. شۇ ئۇستازلارنىڭ بىرسى چوڭ ئورۇن ئالدى مېنىڭ تەقدىرىمدە. رەھىمجان ئاكا ئاۋۇتوف دېگەن ئاكادېمىك بولدى، ئۇيغۇرنىڭ ئاتاقلىق ئالىمى. ئۇ كىشى ئۆز ۋاقىتلىرىدا گوسپلانلاردا ئىشلىگەن. ھازىر شۇ ئاگرارنىي ئۇنىۋېرسىتېتتا ئۇ كىشىنىڭ نامىدا كابىنېت بار، كافېدرىنىڭ ئېتىنى بەرگىنىۋاتىدۇ. ئۇ كىشى يامان، ئەمدى ئۇيغۇر مىللىتىگە قوشقان ئۈلۈشى يامان نۇرغۇن دېسەك بولىدۇ. ئاكادېمىك ئابالكىنلار بىلەن بىر دىسسېرتاتسىيەلىك كېڭەشلەردە ئىشلەپ، ئۆزىنىڭ بىلىمىنى شۇنداق يۇقىرى چوققىلاردىن كۆرسەتكەن. 89-يىللىرى مادرىد شەھىرىدە لېكسىيە ئوقۇغان ئىنگلىز تىلىدا. يېۋگېنىي ئونېگىننى يادقا بىلەتتى. شۇنداق ئىنتېللېكتۇئالنىي ئادەملەرنىڭ، ئۇستازلارنىڭ مەن بىلىمىنى ئالدىم. شۇنىڭ بىلەن ئۇ كىشى ئۇيغۇر ياشلىرىنى يىغدى. بىز ئوقۇشقا چۈشكەن يىلى يىغىپ، بېشىمىزنى قوشۇپ، قانداق ئوقۇش كېرەك، بىزنىڭ مىللىتىمىزنى ئىزا تارتقۇزمايدىغان دەرىجىگە يەتكۈزۈش كېرەك دەپ، شۇنداق كۈچلىرىنى سالغان. نۇرغۇن ئوقەتلەرنى قىلدى. كۋن كوماندىلىرىنى قۇردى. ئۇ كىشىنىڭ ئەمگىكى يامان يۇقىرى دېسەك بولىدۇ. ئۇنى ئۇيغۇر رايونىدىن ھەر بىر سېميادىن سورىساڭلار، ئاۋۇتوف كىم دېسە بىلىدۇ. شۇ سېلخوزۇپراۋلېنىيەدىن تارتىپ، ھەممىسى ئاۋۇتوفنىڭ ئۇستازلىرى. Не только ئۇيغۇر مىللىتىدە، ھەممە مىللەتلەردە ئۇنىڭ ئېيتالىدىغان ماختانغۇدەك ئاۋۇتوف رەھىمجان ئاكىنىڭ ئۇستىزى دەپ، شاگىرتى دەپ ئېيتالايمىز. سەۋەبى، ئۇ كىشى يېڭى دەپ كەتتىم، تالانتلىق. ھازىر بالىلىرى ئىشىنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. شۇنىڭ بىرسى ئىلياس ئاكا ئاۋۇتوف، موتوروللېر گۇرۇپپىسىنىڭ نېمىسى، سولىستى، ئاۋتورى، نۇرغۇن ناخشىلىرىنىڭ ئاۋتورى. شۇنداق. دېمەك، سىز شۇنداق ئۇستازلارنىڭ شاگىرتى بولغانلىقىڭىزغا مەغرۇرلىنىسىز. ئەمدى ستۇدېنتلىق دەۋرىڭىز سىز ئۈچۈن قانداق ئۆتتى؟ ئەمدى ئېيتىپ كەتتىم يېڭى، ستۇدېنتلىق دەۋردە ئەمدى بىز ئوقۇغان يىللار باشقىچە، ئەمدى سوۋېت زامانى ۋاقتىدا ئوقۇشقا چۈشتۇق. پۈتەرگەن ۋاق уже قازاقىستان ھۆكۈمىتى بۆلۈنۈپ چىقتى. كېڭەش دەۋرىدىن رىنوكقا كۆچتۇق دېسەكمۇ بولىدۇ. ئەمدى ستۇدېنتلىك ئۆمۈرنىڭ باشلىنىشى سوۋېت ستۇدېنتلىرى ياخشى بىلىدۇ. يېزا ئىگىلىكىگە ئەۋەتەتتى ستۇدېنتلارنى. كۆم-قوناق يىغىش، تاماكا يىغىش، يېڭى ئېيتىپ كەتتىمغۇ، كولخوز، سوۋخوز دەۋرىدە ئۇ ۋاقىتتا ستۇدېنتلارنى ھەممە يەرگە ئارىلاشتۇراتتى. پراكتىكا ئۆتەتتۇق. يېزا ئىگىلىكى بولغاندىكىن، شۇ قانداق كۆچەت ئولتۇرغۇزۇپ، قانداق ئۆستۈرۈش، ھەممە پەننى ئوقۇتاتتى. شۇ ئىقتىساد فاكۇلتېتىدا ئوقۇساممۇ، باشقا پەنلەرنىمۇ بىزنى ئۇستازلار ئۆگىتەتتى، ئوقۇتاتتى. شۇنىڭ ئۈچۈن ئۇ زامانلاردا بىز بىرىنچى قازاقىستاندا قازاق گۇرۇپپىسى بولۇپ ئېچىلدى. ئېكونومىكا فاكۇلتېتىدا ھېساب، يەنە ئاۋدىت سپېتسىيالنوست بويىچە. كىتاب يوق. كومپيۇتېر ئېتى بىلەن يوق. ھازىرقى ستۇدېنتلار يازىدىغاندەك مۇنۇ ئىنتېرنېتتىن گوگلنى بېسىپلا تەييار ئىشلارنى تېپىۋال، ئۇنداق يوق. ئۇ زامانلار ئەمەستە. ھەممە نەرسىنى كىتابخانىغا بېرىپ ئوقۇيمىز. كىتاب ئېلىش بىز ئۈچۈن پروبلېما، ئوچېرتقا يېزىلىپ، شۇ كىتابنى ئوقۇساق، ئۇنى تەرجىمە قىلىمىز. قازاقچىسىغا كونسپېكت يازىمىز. شۇنداق تىرىشىپ، ئاشۇنداق ئوقۇدۇق. ئەمدى ھازىرقى ئىش ئورنىڭىزدا ئاتقۇرۇۋاتقان خىزمىتىڭىز توغرىلىق سۆزلەپ بەرسىڭىز، شۇنداقلا سىزنىڭ مۇشۇ كەسپىڭىز بويىچە ئۆزىڭىزنىڭ خىزمىتىڭىز قانداق ۋەزىپىلەرنى تەلەپ قىلىدۇ؟ ھازىرقى ئىشلەۋاتقان ئۇنىۋېرسىتېت تۇران ئۇنىۋېرسىتېتى. ئەمدى ئالمۇتىدا نېمە كۆپ، ئۇنىۋېرسىتېت كۆپقۇ. مەن ئۆزۈم ئوقۇشنى پۈتتۈرۈپ، 10 يىلدەك ئاگرارلىق ئۇنىۋېرسىتېتتا خىزمەت قىلدىم. شۇ ئۇنىۋېرسىتېتتا ئىشلەپ، ئاسپىرانتۇرىدا ئوقۇپ، كاندىداتلىق، نامزاتلىق دىسسېرتاتسىيەنى قوغدىدىم. نۇرغۇن ئوقەتلەرنى قىلدۇق. سەۋەبى، مىسالغا ئېيتساق، 97-يىلى شۇ يېزا ئىگىلىكى ئۇنىۋېرسىتېتى زووۋېتېرىنارلىق ئىنستىتۇتلار قوشۇلۇپ، ئاگرارلىق ئۇنىۋېرسىتېت بولۇپ، ئاشۇنداق شېشىم قوبۇللاندى. ئۇ رېكتورى بولۇپ، ئاكادېمىك ساغادىيېۋ سايلاندى. شۇنىڭ بىلەن ساغادىيېۋ مېنىڭ باشلىقىم بولدى. ئارغىنغازى ئابۇتالىپوۋىچ يېگېۋبايېۋ دېگەن. شۇ كىشىنى چاقىرىپ، كولخوز، سوۋخوز تارىغاندىن كېيىن، فېرمېر، دېھقان چارۋىچىلىقلىرى پەيدا بولدى. بۇلارنى ئوقۇتۇش كېرەك دەپ، فېرمېرلار مەكتىۋىنى قۇردۇق بىز. فېرمېرلار مەكتىۋىنى قۇرۇپ، ئۇ يەردە «Вестник фермера» دېگەن گېزىت چىقاردۇق. ھەر تۈرلۈك كۇرسلارنى ئۆتكەزدۇق. شۇ فېرمېرلارنىڭ ساۋاتلىقىنى مۇنۇ رىنوكقا ئۆگىتىش، سودا سېتىققا قانداق بىزنېس پىلان قۇرۇش كېرەك، قانداق ھېسابات قىلىش كېرەك، قانداق سېلىق تۆلەش كېرەك، قانداق تېخنولوگىيە بىلەن ئېلىپ بېرىش كېرەك، ھەممە ئاكىماتلار بىلەن شەرتلەرگە تۇرۇپ كۇرسلارنى ئۆتكەزدۇق. پۈتۈن قازاقىستان بويىچە. شۇنىڭدىن كېيىن مەن نامزاتلىق دىسسېرتاتسىيەنى قوغدىغاندىن كېيىن، ئاكادېمىك ساغادىيېۋ ئۆزى بۆلۈنۈپ، خەلقئارا بىزنېس ئۇنىۋېرسىتېتىنى قۇردى. شۇنىڭغا تەكلىپ قىلدى. شۇنىڭ بىلەن مەن خەلقئارا بىزنېس ئۇنىۋېرسىتېتىغا كەتتىم. ئۇ يەردە 2 يىلدەك دىسسېرتاتسىيەنى قوغداپ پۈتكەندىن كېيىن، كونسالتىنگ ساھەسىدە خىزمەت قىلدىم. UAB كونسالتىنگ دېگەن شىركەت بولدى. شۇ يەردىمۇ بىز شۇ فېرمېرلار مەكتىۋىدە ئالغان ئۆزىمىزنىڭ تەجرىبىمىزنى ئەمەلگە ئاشۇرۇپ، باشقا سفېرىدا، سۈت ئۆندۈرۈش، مانا فۇدماستېر كومپانىيەسى بىلەن نۇرغۇن ئوقەتلەرنى قىلدۇق. ھازىر چەت ئەلگە قىلغان كوماندىروۋكا بويىچە كۆپلىگەن ئامېرىكا قوشما شتاتلىرى تەرىپىدىن بولغان زاكازلارنى ئورۇندىدۇق شۇ كونسالتىنگدا. ئۇنىڭدىن كېيىن كازگۇ، ھازىرقى مىللىي ئۇنىۋېرسىتېت، ئەل فارابى نامىدىكى، ئۇ يەردە خىزمەتتە بولدۇم. دوكتورلۇق نامزاتلىق، دوكتورلۇق دىسسېرتاتسىيەمنى خەلقئارا بىزنېس ئۇنىۋېرسىتېتىدا قوغدىدىم. ئۇنىڭدىن كېيىن ئەل فارابى نامىدىكى مىللىي ئۇنىۋېرسىتېتتا خىزمەت قىلىپ، شۇنىڭدىن كېيىن تۇران ئۇنىۋېرسىتېتىغا كېلىپ، ھازىرقى ۋاقىتقىچە ئەشەدە خىزمەت قىلىۋاتىمەن. شۇ مەبلەغ كافېدرىسىنىڭ پروفېسسورى. ئۇ يەردە مەن سېلىق بويىچە نۇرغۇن ئىلمىي ئىشلارنى، پرويېكتلارنى ئەمەلگە ئاشۇرۇۋاتىمىز. ئەمدى لۇتپۇللا ئاكا، بايا سۆزىڭىزدە سىز ئۆزىڭىزنىڭ دىسسېرتاتسىيە ياقلاپ ئۆتكىنىڭىزنى ئېيتىپ بەردىڭىز. مۇشۇ نامزاتلىق ھەم دوكتورلۇق دىسسېرتاتسىيەلىرىڭىزنى قاچان ھەم قانداق ماۋزۇدا ياقلىدىڭىز؟ ئەمدى مەن ئېيتىپ كەتتىم، يېڭى رەھىمجان ئاكا ئاۋۇتوفنىڭ شاگىرتى دەپ. شۇنىڭ بىلەن شۇ كىشىنىڭ، ئەمدى ئۇ زامانلاردا ھەر بىر پروفېسسورنىڭ، ھەر بىر ئاكادېمىكنىڭ ئۆزىنىڭ مەكتىۋى بولاتتى. شكولا ئاۋۇتوۋا، شكولا ساگادىيېۋا، شكولا ئارستانبېكوۋا دەپ. ھەر بىر ئېكونومىستنىڭ، باشقا پەنلەرنىڭ بولسۇن، ئۆزىنىڭ مەكتىۋى بولاتتى. مەن شۇ ئاۋۇتوف رەھىمجان ئاكىنىڭ مەكتىۋىگە كىردىم دېسەم بولىدۇ. ئەمدى بىرىنچى لېكسىيەنى ئاشۇ رەھىمجان ئاكا ئاۋۇتوف مېنى تەييارلاپ، ئۆگىتىپ، شۇنىڭ بىلەن مەن مۇئەللىم بولدۇم. شۇ كىشىنىڭ مەكتىۋىگە چۈشۈپ ئوقۇپ، قانداق مۇئەللىم بولۇش كېرەكلىكىنى، بىردىنلا لېكسىيەنى بەرمىدى. ئۆزىنىڭ ئارقىسىدىن ماڭا تەجرىبە ساۋاقلارنى ئۆتكۈزسە، مېنىڭ لېكسىيە ئوقۇغىنىمغا قاراپ ئۆگىنىسە دېدى. ھەر بىر لېكسىيەگە قاتنىشىپ، شۇنداق مەكتەپتىن ئۆتتۈم. شۇ كىشى، «ئەي، نېمىشقا سەن نامزاتلىق دىسسېرتاتسىيە قوغدىمايسەن؟» دەپ تەلەپ قويغاندىن كېيىن مەن ئاسپىرانتۇرغا چۈشتۈم. شۇنىڭ ئۈچۈن ئاسپىرانتۇرغا چۈشۈپ، ئۇ يەردە 4 يىل ئوقۇپ، 2003-يىلى نويابىر ئېيىدا نامزاتلىق دىسسېرتاتسىيەمنى قورغىدىم. ئۇ تاجىكىستاندا گراژدانسكىي سوقۇش بولدى. تاجىكلار ئۆزۈڭلار بىلىسىلەر. 90-يىللىرى شۇنىڭ بىلەن سۇ مەسىلىسى، پۈتۈن مەكتەپ ئوقۇغۇچىلىرىنى تائاملار بىلەن تەمىنلەش ناچار بولغاندىن كېيىن، ئاگاخان ئۆزىنىڭ ئاقچىسىنى ئەۋەتىدۇ، ئۇ دۇرۇس مەقسەتكە ئىشلەتمەستىن، شۇنىڭ بىلەن بۇ زاۋۇت ئاچقۇسى كېلىدۇ. شۇنىڭ بىلەن بىز خاروك دېگەن شەھەردە شۇ زاۋۇت ئاچماقچى بولۇپ، كونسالتىنگقا زاكاز چۈشكەندىن كېيىن مەن نۇرغۇن ئەمگەك قىلدىم بۇ يەردە. 2 يىلدەك دۇشانبېغا قاتناپ، خاروكقا بېرىپ، فۇدماستېرنىڭ ئوپىتىنى ئۆگىتىپ، تاجىكىستاننىڭ فېرمېرلىرىنى قازاقىستانغا تەكلىپ قىلىپ، قانداق مالنى بېقىش كېرەك، مال چارۋىچىلىقىنى قانداق يېتىلدۈرۈش كېرەك. تاجىكىستاندا ھېچ نەرسە ئۇ ۋاقىتلاردا يېتىشمىگەنىدى. پارودىلىرىمۇ يوق، سېلېكسىيە ئىشلىرى ۋابشې ماڭمىغان. شۇنىڭ بىلەن پۈتۈن مېتودىچكىلارنى ئورۇسچە تەييارلاپ، ئۇلارغا تاراتتۇق. شۇنداق قىلساق، يەنە بىر پروبلېما چىقتى. ئورۇسچە چۈشەنمەيدىكەن نۇرغۇنلىرى. ئورۇس تىلىنى چۈشەنمەيدۇ. شۇنىڭ بىلەن تاجىك تىلىغا تەرجىمە قىلدۇق. پولنوستيۇ مەن ئۆزۈم كۇرىرېت قىلدىم ئۇ ئىشنى. ھازىر ئەمدى تاجىكنىڭ فېرمېرلىرى ماڭا رازى بولۇشى كېرەك. نۇرغۇن شۇ UIB كونسالتىنگ ئارقىلىق بىز ئاگاخان فوندىدىكى مەقسىتىمىزگە يەتتۇق دەپ ئويلايمەن. ھازىر فۇدماستېر ئوخشاش زاۋۇت ئەشەدە ئۆز ئىشىنى ئاتقۇرۇۋاتىدۇ. ئەمدى ئۆزىڭىزنىڭ سۆھبىتىڭىزدە تاجىكىستان ھەققىدە سۆزلەپ قالدىڭىز. مۇشۇ چەت ئەللەرگە باغلىنىشلىق ئۆزىڭىزنىڭ پائالىيىتىڭىزدە كۆپلىگەن يەرلەرنى كۆردىڭىز، ئاكا، سىز. مۇشۇ قەيەرلەردە بولدىڭىز؟ مۇشۇ ھەققىدە سۆزلەپ بەرسىڭىز، شۇنداقلا ئۇ ياقلاردا ئالغان تەجرىبىڭىز سىزگە كېرەك بولدىمۇ ئۆزىڭىزنىڭ ۋەزىپىڭىزدە، ئىشىڭىزدا؟ ياخشى سوراق. مەن ئەمدى يېڭى ئېيتىپ كەتتىم. فېرمېرلار مەكتىۋىنى قۇرغاندا، شۇ يەردە پرويېكتنىڭ كوئوردىناتورى بولدۇم. ستۇدېنتلارغا ساۋاق بېرىش بىلەن پاراللېلنو شۇ مەكتەپنىڭ كوئوردىناتورى بولدۇم. شۇ فېرمېرلار مەكتىۋى ئۇلۇغ برىتانىيە، ئانگلىيە مەملىكىتىنىڭ پرويېكتىنى شۇ ۋاقىتلاردا ئەمەلگە ئاشۇردى. شۇنىڭ بىلەن ھېسابات بېرىدىغان ۋاقىت كەلدى. ھەممىلىرى، ھەممە قاتناشقۇچىلار پرويېكتنىڭكى تۇرىست ئوخشاش بېرىپ كەلدى. ئانگلىيەنى كۆرۈپ، شۇنىڭ بىلەن ئەڭ قىيىن ئىشقا كەلگەندە مېنى ئەۋەتتى. ساغادىيېف بېرىپ، ئۆزۈڭ سەن فىنانسىست، ئاتچوت بېرىپ كەپ، پرويېكتنى يېپىپ كەل دېدى. ئىككى مونوگرافىيە چىقاردۇق. شۇ فېرمېرلارغا كۆرسەتكەن كۇرسلار بويىچە ئوقۇتقان شۇ مېتودىچكىلارنى ھەممىسىنى كۆرسىتىپ، شۇ پرويېكتنىڭ ئايىغىنى يەتكۈزدۈم. ئۇنىڭدىن كېيىن يېڭى ئېيتىپ كەتتىم، UIB كونسالتىنگتا ئىشلىگەندە، تىمىريازېف نامىدىكى موسكۋا يېزا ئىگىلىكى ئاكادېمىيەسىدە بولدۇم. نۇرغۇن فېرمېرلار بىلەن شۇ، ئورۇسچە ئېيتقاندا، ئوبمېن ئوپىتوم، تەجرىبىنى ئالماشتۇرۇش. روسىيەنىڭمۇ پروفېسسورلىرى بىزدىن ئۈلگە ئېلىپ، ئاشۇنداق فېرمېرسكىي شكولىلارنى ئاچتى. راستىنى ئېيتقاندا، نۇرغۇن كونفېرېنسىيەلەر بويىچە مۇشۇ چەت ئەللەردە بولدۇم. ئۇنىڭ پايدىسى ئەلۋەتتە بولدى. سەۋەبى، بۇ تەجرىبە ئالماشتۇرۇش، مۇنۇ بىلىم ساھەسىدە يامان يۇقىرى رول ئوينايدۇ. سەۋەبى، بىر دىپلومنى قوغدىدىم، يا نامزاتلىق دىسسېرتاتسىيىسىنى قوغدىدىم، بولدى، ماڭا يېتىدۇ، ھېچنېمە كېرەك ئەمەس دېگەن دۇرۇس كۆز قاراش ئەمەس. ھەر قاچان بىلىمنى يۇقىرىتىش كېرەك. Повышение квалификации دېگەن بولۇشى كېرەك. كۇرس ئۆتۈش كېرەك. شۇ يەرلەردە، كونفېرېنسىيەلەردە قاتنىشىپ، شۇلاردىن باشقىچە مېتودىكىلارنى ئۆگىنىپ، قازاقىستاندا كونسالتىنگ دېگەن، راستىنى ئېيتقاندا، بولمىغان. شۇ كونسالتىنگنىڭ مېتودىكىلىرىنى ئۆگىنىپ، ماڭا پايدىسى تەگدى. شۇنىڭ بىلەن ئەمدى تاجىكىستاندىكى پرويېكتنى ئەمەلگە ئاشۇرغاندىن كېيىن، پرويېكتنى پۈتكەندىن كېيىن، مەن شۇ UIB خەلقئارا بىزنېس ئۇنىۋېرسىتېتىدا مەبلەغ كافېدرىسىنىڭ دوتسېنتى بولۇپ ئىشلىدىم. 8 يىلدەك كافېدرا مۇدىرى بولدۇم. شۇنىڭ بىلەن ئاكادېمىك ساغادىيېۋ دېپۇتاتلىق بولۇپ سايلىنىپ، ئۇنىڭ ئورنىغا بۇرۇنقى ۋىتسې-مىنىستىر گېننادىي نىكولايېۋىچ گامارنىك دېگەن سايلاندى. شۇ كىشى چاقىرىپ، مۇنۇ ئابىتۇرىيېنتلارنى قوبۇل قىلغان ۋاقىتتا приёмная комиссия دېگەن بولدى. Ответственный секретарь. بولامسەن دېدى. ئىشلەپ باقاي دېدىم. مەن گامارنىكنىڭ مەكتىۋىگە چۈشتۈم. شۇنداق خۇرسەنمەن ئۇ كىشىگە. دوكتورلۇق دىسسېرتاتسىيەمنى قوغداشقا ئۆزىنىڭ چوڭ ئۈلۈشىنى قوشتى. مېنىڭ ئىلمىي كېڭەشچىم بولدى. شۇ كىشىنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشى بويىچە مەن 2010-يىلى دېكابىر ئېيىدا دوكتورلۇق دىسسېرتاتسىيەمنى قوغداپ، 2012-يىلى پودتۋېرژدېنىيەنى ئالدىم. شۇنىڭ بىلەن ئەمدى دوكتور ئاتالدىڭىز. دوكتورلۇق ئاتالدۇق. ئەمدى لۇتپۇللا ئاكا، سىز كۆپلىگەن ئىلمىي ئەمگەكلەرنىڭ، جۈملىدىن ئونلىغان ئىلمىي ماقالىلار، مونوگرافىيەلەر ۋە ئوقۇتۇش پروگراممىلىرىنىڭ ئاپتورى ئىكەنسىز. مۇشۇ ھەققىدە تەپسىلىي سۆزلەپ بەرسىڭىز، بۇ ئىلمىي ئەمگەكلەرنى يېزىش ئۈستىدە قانداقتۇر بىر قىيىنچىلىقلار بولدىمۇ؟ ئەلۋەتتە بولدى. سەۋەبى، بۇ ئىلمىي ئىشنى يېزىشتىن بۇرۇن بىر يېڭىلىق ئېچىش كېرەكتە. بۇ ئىلمىي ئىشنى يازغاندا پلاگىيات دېگەن چۈشىنىش بار. بىرىنىڭ ئىشىنى كۆچۈرۈۋېلىش دۇرۇس بولمايدۇ. ئاۋتورسكىي پراۋو دېگەن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر تەرەپتىن ئىزدىنسە، كىتابخانىلارغا بارسا، ئەمدى ئېيتىپ كەتكەن ئۇستازلىرىمنىڭ بەرگەن نەسىھەتلىرى ياردەم قىلدىمۇ؟ شۇلارنىڭ باشلىشى بىلەن، مىسالغا، چوڭ مونوگرافىيەلەرنىڭ بىرى، ئوقۇش قوراللىرىنىڭ بىرى «فېرمېرلىق ئىش» دېگەن، «Фермерское дело» دېگەن ئۇچېبنىك بار. ئۇ شۇ ساغادىيېۋ، ئاكادېمىك ساغادىيېۋنىڭ رېداكسىيىسى بويىچە چىققان. شۇ كىتابنى تولۇق بىلەن چىقىرىش، شۇنىڭ ئىچىدە ئۈچ بۆلۈمنىڭ ئاپتورى مەن. ئاقىسى، ئاشۇ ئوقۇشلۇقنىڭ ئاقىسىغا قارىسىڭىز، «Ответственный ئومار باكىيېۋ» دەپ يېزىپ قويغان. ئاشۇ ئىلمىي ئىش قانداق كەلدى دۇنياغا، مەن ئوتىدۇ بىلىمەن ئۇنى. شۇنىڭ ئۈچۈن ئۇ كىتابتىن بۆلەك يېڭى ئانگلىيەدە ھېسابات بەرگەن بويىچە، كونسالتىنگ بويىچە ئوقۇش قورالى بار. قازاقىستاندا ئۇنداق ئوقۇش قوراللىرى ئاز دېسەكمۇ بولىدۇ. ھازىرقى ۋاقىتتا ئەمدى سېلىق سىستېمىسى بويىچە، مۇنۇ ئالدىمىزدا كېلىۋاتقان سېلىق سىستېمىسىدا چوڭ ئۆزگىرىشلەر بولغىلى ئولتۇرىدۇ. ھەممە قازاقىستانلىق گراژدانلىرى سېلىق دېكلاراتسىيىسىنى تولدۇرىدۇ. پۈتۈنلەي بۇ پروبلېما، چوڭ پروبلېما. شۇ مەسىلە بويىچە ھازىر ئىشلىرىم چەت ئەللىك ژۇرناللاردا چىقىدۇ. ئەمدى ئىككىسى چىقتى، يەنە نۇرغۇنلىرى چىقىدۇ. ئەمدى ئۇ يەرلەردە پۇبلىكاتسىيە قىلىش، يەنە ئېيتىپ كەتتىم، پلاگىياتتىن بۆلەك، چەتتىن ئالىملار باھا بېرىدۇ، بولامدۇ، بولمامدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشلار بويىچە ئىشلارنى ماڭغۇزۇۋاتىمىز. ھەممىسى شۇ ئۆزىمىزنىڭ ئاتقۇرۇۋاتقان كافېدرىنىڭ پرويېكتلىرى بويىچە ئاشۇنىڭغا باغلىنىشلىق. ھازىرقى ئاكتۇئالنىي مەسىلە بولغاندىكىن مۇشۇ سېلىق ئىشىدا سېلىق مەدەنىيىتىنى كۆتۈرۈش، قازاقىستان رېسپۇبلىكىسىنىڭ گراژدانلىرىنىڭ سېلىق پاترىيوتىزمىنى كۆتۈرۈش مەسىلىسى يامان يۇقىرى تۇرىدۇ. سەۋەبى، مۇنداق قارىساڭلار، ئەڭ بەختلىك مەملىكەت قايسى دېگەن سوئالغا؟ سوئال قويىدىكەن ئېكسپېرتلار. مۇشۇ قانچە يىل بولدى، سكاندىناۋىيە مەملىكەتلىرى ھەر قاچان بىرىنچى ئورۇندا. سەۋەبى ئۇ يەردە سېلىق تۆلەش مەسىلىسى، ئەمدى سېلىق پاترىيوتىزمى، سېلىق مەدەنىيىتى يۇقىرى. ھېچقاچان سكاندىناۋىيەدىكى ئۆمۈر سۈرۈۋاتقان سېلىق تۆلىگۈچىلەر، شۇ يەردىكى گراژدانلار ئەتىلىك كۈننى ئويلىمايدۇ. سەۋەبى سېلىق سىستېمىسى شۇنداق قۇرۇلغان، سولىدارنىي. ھەممىسى قاتنىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن سېلىقنىڭ مەقسەتلىك ئىشلىتىشىۋاتقىنىنى كۆرگەندىن كېيىن چۈشكەن سېلىقنى. سېلىق تۆلىگۈچىمۇ، ھە، مېنىڭ قوشقان، مۇنۇ جەمئىيەتكە قوشقان ئۈلۈشۈم باركەنغۇ. ئۇ ئۆزىنىڭ ئىشىنى كۆرىدۇ. تروتۇئار ياسىلامدۇ، يول ياسىلامدۇ، يېڭىقى بالىلار ئوينايدىغان پلوشادكا ياسىلامدۇ، كۆرىدۇ. بىزنىڭ سېلىق تۆلىگۈچىلەر ئۇنى كۆرمەيدۇ. سەۋەبى بىزنىڭ ئۇنىتارلىق مەملىكەت. سېلىق پاترىيوتىزمىنى كۆتۈرۈش كېرەك، راستىنى ئېيتقاندا. مۇنۇ سېلىق تۆلىگۈچىلەر سېلىقنى تۆلىگەن ۋاقىتتا خۇشاللىق بىلەن تۆلەش كېرەك. شۇ دەرىجىگە يەتكۈزسەك، بىز مۇنۇ مەملىكىتىمىز ئالغا قويغان ستراتېگىيەسى 30 قۇر مەملىكەتلەر قاتارىغا كىرىمىز. سىۋىلىزوۋاننىي جەمئىيەتكە كۆچىمىز. سەۋەبى سېلىق، ئۇ بىزنىڭ جەمئىيەتكە قوشقان ئۆزىمىزنىڭ ئۈلۈشىمىز بولۇپ تېپىلىشى كېرەك. ھەم مۇشۇ مەقسەتلەرنى ئالدىڭىزغا قويۇپ، سىز سېلىق بويىچە ھازىرقى ۋاقىتتا ستۇدېنتلار بىلەن بىللە ھەمكارلىقتا ئىشلەۋاتىسىز. توغرىغۇ دەيمەن، ئاكا؟ توغرا. ئەمدى جەمئىيەت دەپ قالدۇق، جەمئىيەتتىن بۆلەك ئۆزىمىزنىڭ مەملىكىتىمىزگە پايدىسىدىن بۆلەك سىزنىڭ خىزمىتىڭىز بىزنىڭ خەلقىمىزگە ئەھمىيىتىنى تەگكۈزدىمۇ؟ قانداق ئويلايسىز؟ تەگكۈزدى دەپ ئويلايمەن، سەۋەبى مەن ئەمدى ئۇستاز بولغاندىن كېيىن ھەر تۈرلۈك توپلارغا كىرىمەنغۇ. 95-يىلدىن تارتىپ مەن ستۇدېنتلار بىلەن ئىش قىلىۋاتىمەن، راستىنى ئېيتسام. كۇراتورمۇ بولدۇق، زامدېكان بولدۇق، كافېدرا مۇدىرىمۇ بولدۇق، ھەر تۈرلۈك ستۇدېنتلار بولدى. شۇلارنىڭ ئارىسىدا ئۇيغۇر ياشلىرىنى كۆرۈپ، مەن شۇ رەھىمجان ئاكا ئاۋۇتوف ئېيتقان سۆزلەر ئېسىمگە چۈشۈپ، سىلەر بىر قەدەم ئالدا، ھېلى بىر يۇقىرى تۇرۇشۇڭلار كېرەك. ھازىر شۇ بىزدە بىزنېس ئىنكۇباتور بار، تۇران ئۇنىۋېرسىتېتىدا. ئۇيغۇر ياشلىرى كۆپ بىزدە ئوقۇيدۇ. ئەشەدە ئەگەر ئۇيغۇر ياشلىرىنى كۆرسەم خۇشال بولىمەن. ناپراۋلېنىيە بېرىمىز، ئۆگىتىمىز. ئۇنىڭدىن بۆلەك مەن ئۆزۈم بېلبۇلاق مەھەللىسىدە تۇرىمەن، بۇرۇنقى مىچۇرىن، تالغار ناھىيەسىدە. ئۇ يەردە ئۆزىمىزنىڭ يۇرتىمىز بار، ئۇيغۇر جەمئىيەتچىلىكى بار. شۇ يەردە مەشرەپ ئەھلىدە بىلگەن ئۆزۈمنىڭ يېڭىلىقلىرىمنى ئېيتىپ، ئۇيغۇرلارغا چۈشەندۈرىمەن. ئەمدى قولۇمدىن كەلگىچە ئۆزۈمنىڭ جەمئىيەتلىك ئىشلارغىمۇ ئارىلىشىۋاتىمەن. توغرا. يەنى بۇرۇنقى ئۆزىڭىزنىڭ ئۇستازىڭىز قانداق ئۇيغۇر ياشلىرىنىڭ بېشىنى قوشقان بولسا، سىزمۇ ئاشۇ ياخشىلىقنى ھازىر بىزنىڭ قارا كۆز ياشلىرىمىزغا يەتكۈزۈۋاتىسىز. توغرا، چۈشىنىشلىك. رەھمەت سىزگە. سۆھبىتىمىز ناھايىتى قىزىقارلىق بولدى دەپ ئۈمىد قىلىمەن. ئەمدى مۇشۇ ھەر بىر ئۇتۇقلۇق ئادەمنى مەن ئويلايمەنكى، ھاياتىدا قوللاپ-قۇۋۋەتلەيدىغان ئۇ ئائىلە ئەزالىرى. ئۆزىڭىزنىڭ ئاتا-ئانىڭىز ھەم شەخسىي ھاياتىڭىز ھەققىدە قىسقىچە ئېيتىپ بېرىۋەتسىڭىز ھازىرقى ۋاقىتتا. ئاتا-ئانام يېڭى ئېيتىپ كەتتىم. مېنىڭ دادام ماتېماتىكا پەنلىرىنى ساۋاق بەرگەن مۇئەللىم. نۇرغۇن شاگىرتلىرى بار. شۇ شاگىرتلىرىنىڭ ئارىسىدا دوكتورلۇقنى قورغىغانلارمۇ بار، كاندىداتلارمۇ بار. ئاتاپ ئېيتساق، شېرىپىدىن ئاكىمىز مىسالغا. ئەمدى ئاپامنى ئېيتىپ كەتسەم، ئانىمىز بەش بالىنى تەربىيەلەپ ئۆسەدى. سىلەرنىڭ بىلىمنى بىزنىڭ بىلىمنى ئېلىشقا چوڭ ئۆزىنىڭ ئەمگىكىنى سىڭدۈردى. بىز سېميامىزدا تۆت ئوغۇل، بىر قىز، شۇ ئىككىمىز مۇشۇ دوكتور دىسسېرتاتسىيىگە ئىگە بولدۇق. سىڭلىم ھازىر گېرمانىيەدە تۇرىدۇ، فىزىكا پەنلىرىنىڭ دوكتورى، PhD دوكتورى. ئۇكىلىرىم ئۆزلىرى چوڭ ئالىي بىلىملىك، قازاقىستاندا چوڭ يەرلەردە خىزمەت قىلىدۇ. ئۆزۈمنىڭ سېميام توغرىلىق ئېيتسام، رەپىقەم ئىقتىسادچى، يېڭىقى قازاق مىللىي ئەل فارابى نامىدىكى ئۇنىۋېرسىتېتتا دوتسېنت. كاندىداتلىق، نامزاتلىق قورغىغان. ئۈچ ئوغلۇم، بىر قىزىم بار. ئوغۇللىرىم ئەمدى ئىككىسى ئىزىمىزنى ئەمدى، بىلمەيمەن، باسامدۇ، باسمامدۇ. چوڭى ئەمدى ئىنژېنېر. مۇنۇ كازتېلېرادىيو دېگەن كورپوراتسىيە بار، ئەشەدە ئىنژېنېر، ئۆزى ئوقۇشنى پۈتتۈردى. ئالىي بىلىملىك. يەنە ئىككى ئوغلۇم، ئۇلار ئوقۇۋاتىدۇ تېخى. پروفېسسىيىنى تاللاپ، شېشىمگە كەلمىدى. قىزىم كىچىك. ئەمدى كېلەچەكتە قانداقلا كەسىپ ئىگىسى بولمىسۇن، ئۆزلىرى تاللايدۇ دەيسىزغۇ؟ ئەمدى يول كۆرسىتىمىز، بىراق ھازىرقى ياشلار ئۆزلىرى تاللىغان دۇرۇس دەپ ئويلايمەن. چۈشىنىشلىك، رەھمەت سىزگە، لۇتپۇللا ئاكا. ئەمدى بايا ئېيتىۋاتىسىز، كۆپلىگەن نامزاتلىق، دوكتورلۇق دىسسېرتاتسىيەلىرىڭىزنى ياقلاپسىز. بۇنىڭ ھەممىسى كۆپلىگەن ئەمگەك. شۇنداقلا سىزنىڭ قىلىۋاتقان ئىشىڭىز بىزنىڭ جەمئىيەتنىڭ ھاياتىدا چوڭ رول ئوينايدۇ. شۇنداقلا بولمىسۇن، ھۆكۈمەت، بىزنىڭ ھاكىمىيەتچىلىك سىزنىڭ ئەمگىكىڭىزنى قانداق باھالىدى؟ ھۆكۈمەت، ئەمدى مەن شۇ 2003-يىلغىچە ئاكادېمىك ئاۋۇتوفنىڭ باشلىشى بىلەن نۇرغۇن ئىلمىي ئەمگەكلەرنى يازدىم. شۇنىڭ بىلەن كونكۇرسقا قاتنىشىپ، «Молодой талантливый учёный» دېگەن ئاتاققا ئىگە بولدۇق 2003-يىلى. ئۇنىڭدىن كېيىن خەلقئارا بىزنېس ئۇنىۋېرسىتېتىدا چوڭ ئەمدى خىزمەتلەرنى قىلدۇق. شۇ گامارنىكنىڭ مەكتىۋىدە ئۆتكەن ۋاقتىدا ئەڭ «Лучший преподаватель» دېگەن كونكۇرس بولدى. شۇ يەردە قاتنىشىپ مەن يېڭىشكە يەتتىم. ئەمدى ھاكىمىيەتلەردە سايلاش، ئىزبىركوم دەيدۇ، باشقا يەرلەرگە چاقىرىپ تۇرىدۇ، قاتنىشىمىز. ئەمدى ھازىرقى ئىشلەۋاتقان ئۇنىۋېرسىتېتتا، تۇران ئۇنىۋېرسىتېتىدا كافېدرا مۇدىرى بولۇپ ئىشلىدىم. راخمان ئالشانوۋىچ ئالشانوف شۇنداق چوڭ ياردەم قىلىدۇ. قوللاپ-قۇۋۋەتلەيدۇ. دىسسېرتاتسىيەلىك كېڭەشنىڭ ئەزاسى، ئېكونومىكا، مېنېجمېنت پەنلىرى بويىچە سول دوكتورلۇق دىسسېرتاتسىيەلەر قورغىغان ۋاقىتتا ئېكسپېرتنى باھا بېرىمىز. ئۇنىڭدىن بۆلەك شۇ ئۇنىۋېرسىتېتتا بولۇۋاتقان ھەممە ئىشلارغا قاتنىشىپ، ئۆزىمىزنىڭ ئۈلەشلىرىمىزنى قوشۇۋاتىمىز. ئەمدى ئۈمىدلىرىمىز، بىر نەرسىنى باشلىدۇق، ئايىغىغا يېتىش كېرەك دېدۇق ئەمدى. پروفېسسور، شۇ ئاكادېمىك ئالىدىغانغا تىرىشىۋاتىمىز. ئەمگەك قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن قانچىلىك ئۇ مەملىكەت باھا بېرىشى كېرەكقۇ. مەن ئەمدى ئۆزەمنى ئۆزەم ماختىغان دۇرۇس بولماس. باھا بېرىدىغان مېنىڭ ئويۇمچە مېنىڭ ستۇدېنتلىرىم، مېنىڭ ماگىسترانتلىرىم. Здравствуйте, меня зовут Амангажаева Анна Бериковна. Я старший преподаватель кафедры финансов. В данный момент я являюсь коллегой Лутпуллы Амуруламовича. В прошлом я бывшая магистрантка. Лутпулла Амуруламович преподавал мне по дисциплине налоговое консультирование и налоговая система Республики Казахстан. Могу отметить Лутпуллу Амуруламовича как профессионала своего дела. После этого я нашла интерес в себе к налогообложению Республики Казахстан и написала несколько трудов по этой теме. Лутпулла Амуруламович — это человек, с которым можно поговорить не только на профессиональные темы, а в данном случае это человек, с которым можно будет обсудить какие-то личные вопросы, и он всегда даст поддержку в любой сфере, если разбирается, и всегда поддержит, если это необходимо. ھەر ئۇستازغا ئۆزىنىڭ شاگىرتى ئېشىپ چۈشسە، شۇ خۇشاللىق. شۇ ۋاقىتتا ئۇ پەخىرلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈمنىڭ دادامغا ئوخشاش ئاشتاق تەربىيەلەپ، ئۆزۈمنىڭ ئانامغا ئوخشاش شۇنداق بالىلارنى ئۆسۈرگەن ئوخشاش. مەنمۇ ئۆزۈمنىڭ بالىلىرىم ئاشتاق چوققىلاردىن كۆرۈنسە، ئۆزۈمنىڭ ستۇدېنتلىرىم شۇنداق چوققىلاردىن كۆرۈنسە، مۇشۇنداق ئۆمەر باقىيېۋنىڭ مەكتىۋىنىڭ تىلەكلىرى دېسە، مەن شۇنىڭغا خۇشال بولىمەن. Ассалаумағалейкум. Менің аты жөнім Жарылқасын Жарылқап Қойбақұлы. Тұран университеті қызметкерлермен жұмыс бөлімінің басшысымын. Жалпы, Омарбакиев Лутпулла Амуруламович туралы айтатын болсам, білікті, нағыз өз ісінің маманы ретінде білемін. Ол кісі менің докторлық диссертация жұмысымның негізгі жетекшісі болып табылады. Жалпы ғылыми жұмыс жүргізу барысында нақты зерттеу жұмыстарын жүргізуде өзінің қажетті бағдар бере білгендігін мен атап айтқым келеді. Жалпы жұмыс барысында ол кісі көптеген өзінің тәжірибесімен бөлісіп, көптеген ғылыми қызметкер ретінде өзінің біліктілігін көрсете білді ол кісі маған. Ол кісімен бірге ғылыми зерттеу жұмыстарын жүргізген кезде нақты қандай тиімді жолдармен жүргізу керектігі туралы өзінің тәжірибесімен үнемі бөлісіп отырады. Жалпы профессор ретінде ол кісі барлық жас ғалымдар болсын, студенттерге болсын, өз ақыл ойын үнемі айтып, бағыт бағдар беріп жүретін кісі. Лутпулы Амруллановичті жалпы айтатын болсам, ол кісі адамгершілік жағынан жалпы үлкен тұлға деп білемін. Ол кісінің әлі жастарға, жас ғалымдарға берері өте мол деп есептеймін. Здравствуйте, меня зовут Умангажаева Анна Бериковна. Я старший преподаватель кафедры финансов. В данный момент я являюсь коллегой Лутпулы Амруламовича. В прошлом я бывшая магистрантка. Лутпулы Амруламович преподавал мне по дисциплине налоговое консультирование и налоговая система Республики Казахстан. Могу отметить Лутпулы Амруламовича как профессионала своего дела. После этого я нашла интерес в себе к налогообложению Республики Казахстан и написала несколько трудов по этой теме. Лутпулы Амруламович — это человек, с которым можно поговорить не только на профессиональные темы, а в данном случае это человек, с которым можно будет обсудить какие-то личные вопросы, и он всегда даст поддержку в любой сфере, если разбирается, и всегда поддержит, если это необходимо. ئەمدى مەن ئويلايمەنكى، مۇشۇ بىزنىڭ پروگراممىمىزنى، سۆھبىتىمىزنى كۆرۈپ ئولتۇرغان تاماشىبىنلىرىمىزنىڭ ئارىسىدا كېلەچەكتە مۇشۇ ئېكونومىكا، يەنى ئىقتىساد بويىچە پائالىيەت يۈرگۈزسەم دېگەن كۆرەرمەنلىرىمىز بولۇشى كېرەك. سىز ئالىم رېتىدە ئۇلارغا قانداق نەسىھەت بېرەر ئىدىڭىز؟ شۇنداقلا ئۆزىمىزنىڭ تاماشىبىنلىرىمىزغا بولغان تىلەكلىرىڭىز بولسا، لۇتپۇللا ئاكا، مەرھەمەت. كېلەچەك كەسىپنى تاللاشتىن بۇرۇن، ھەر بىر سېميادا ھازىرقى ۋاقىتتا ئىنتېرنېت بار، ھەممە نەرسە بار. سايتلار بار. ئۇنىۋېرسىتېتلار ئارىسىدا ھازىر كونكۇرېنتسىيە يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن ستۇدېنت كەسىپنى تاللاشتىن بۇرۇن ئويلىنىش كېرەك. مەن مۇشۇ كەسىپنى سۆيۈپ ئوقۇيمەنمۇ، كېيىن ئىش تاپالمەنمۇ دېگەن ئوي بىلەن چۈشۈش كېرەك. سەۋەبى نۇرغۇن كەسىپنى، سپېتسىيالنىستنى ئوقۇپ، كېيىن ئۆزىنىڭ كەسپى بويىچە ئىشلىمەي يۈرگەن ستۇدېنتلارنى نۇرغۇن بىلىمىز. ئۇ مەملىكىتىمىزدىكى چوڭ پروبلېما. ئەگەر ھەر بىر كەسىپنى ستۇدېنت ئۆزى ئوقۇپ، شۇنى سۆيۈپ، شۇ كەسىپ بويىچە ئىشلىسە، جەمئىيەتكە قوشقان ئۈلۈشى چوڭ بولاتتى. شۇنىڭ ئۈچۈن كەسىپ تاللاشتا ئويلىنىش كېرەك چوڭقۇر. مەكتەپ ئوقۇغۇچىلىرىغا، شۇ كېلەچەك ئالىملارغا ئېيتار ئىدىم، ھەر نەرسىنى ئوقۇغان ۋاقتىدا خالاپ ئوقۇش كېرەك. شۇنىڭ ئايىغىغا يەتكۈزىمەن دېگەن كۆز قاراش بولسا، ئايىغىغا يېتەلمەنمۇ، يېتەلمەيمەنمۇ؟ شۇ ۋاقىتتا باشلاش كېرەكتە. سەۋەبى ۋاقىت ئەڭ قىممەت نەرسە. ئۇ 4 يىل ئوقۇپ، ھېچ نەرسە ئۆگەنمەي، ئۇنىڭ نەتىجىسى بولمىسا، ئۇ ئۆزىگىمۇ زىيان كەلتۈرىدۇ، پسىخولوگىيەلىك، مورالنىي تەرىپىدىن، ئاتا-ئانىغىمۇ، جەمئىيەتكە قوشىدىغان ئۈلۈشىمۇ ئۇنىڭ ھېچقانداق بولمايدۇ. بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن كەسىپنى دۇرۇس تاللاش كېرەك دەپ ئېيتار ئىدىم. رەھمەت سىزگە، لۇتپۇللا ئاكا، ئالتۇندەك ۋاقتىڭىزنى بۆلۈپ، مۇشۇ بىزنىڭ ستۇدىيەمىزگە سۆھبەتكە قاتنىشىپ بەرگىنىڭىز ئۈچۈن مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. ئېلىمىزنىڭ ئىقتىسادىغا قوشۇۋاتقان ئۈلۈشىڭىز ئۈچۈن بىز چىن دىلىمىزدىن سىزگە مىننەتدارلىق يەنە بىر قېتىم بىلدۈرىمىز. ئىجادىي ئۇتۇقلار سىزگە يار-يۆلەك بولسۇن. رەھمەت. رەھمەت سىزگە. رەھمەت. ھۆرمەتلىك تېلېتاماشىبىن، ئېسىڭىزگە سالساق، بۈگۈن بىزنىڭ پروگراممىمىزدا مېھماندا بولغان ئىقتىساد پەنلىرىنىڭ دوكتورى، تۇران ئۇنىۋېرسىتېتىنىڭ مەبلەغ بويىچە كافېدرىسىنىڭ پروفېسسورى، ياش تالانتلىق ئالىم 2003، شۇنداقلا ئالىي ئوقۇتقۇچى ئۇنۋانلىرىنىڭ ئىگىسى ئۆمەر باقىيېۋ لۇتپۇللا ئاكىمىز بولدى. بىز بولساق خوشلاشمايمىز، پەقەت كېلەسى پروگراممىغىچە ساق-سالامەت بولايلى.